تعنا هبلنا ز خبركم متخطاتلتي بي بي سي نلومي أبومبر هوحاتن بريزيدنت تجراي نبر دكتور دبرتيون جبر ميكائيل حزنا لكم قريبنا لنا لان صقابي سناي مكتتال دكتور دبرتيون نزيك على محتتزي فقادنيا خوينكا أبزي سلسترهبكا بسمين بسم تخطاتلتي بي بي سي أمسكنكا كبرتي هبلي انكو عاد حنمصها أنا أول سلز عدم كني بتعمي مسكن قرم حتونا أب مونغو هوحاتن منجست إثيوبيان سممع بريتوريا كاب زفرم تشعت أوارح تقاطيرو ملو اتزختمكمو سممع أب أتجوابرو كم يرخبكمو كم تتصبخمو دخوينو حتونا بذكر فيلم قرم أنا تسمع بريتوريا شو عطور حي حز بيلزلو تسمع كاب كبير وق أنا سلاموي ولكن مدرك السجاجر سممعي بسلام كل نجار فتح خير على وقت جبر اللي تسمع تجارو عرفت تسمع وشتي يو كل زفل طيب بركض الجديات هنا اللوين لازم حزو خوينا خريو ما لازم تتجبر اللو أب كيدون اللو زي تتجبرون اللوين في قاليو قديمو في تسمع دنورو زي تقعد تخمز اللو فلوديو قاليو قديمو زي تفتسمون اللو كافت تسامع معنا اللو قديمنا لازم تسمع سلوتي يهب هالز كالي كونن توانا نجرجن سلام تتناخر كنا تفتير اللي خليتي وجن فيدرال منجستن بوجن تجراين السلام نمتناخر توصدوا سكمتات زبعاتهم ناي حزبنا شجر نمكلال توصدوا سكمتات بنالو ناي عقل قلوتات كجمر تواري صنبر سبعة ورديات كمتس ناقر متكال صراحتي ون جمر تسفازه صراحتات إنها تسرعهم سلازي ما بحد عيني راح يكون نقريه بصبو تفصم اللو تقواتتون اللو لأن كله دما ورد زي موسى يتي بزح شقة فتير زلو قدم يلو مثلا كبير برات مفتاح تأساسيرو كفتسامي تسمع تغيرو سلازي بتسمع زي تفصم زبال حد بتعمى قداس زي حدا قد يترحون يكون ان سلامنا ملو هاي هو تحت ورد زلو هزونا ونكساء جونوسايد كغسل انت تمازابلون ابطو هي من لسون زغبره ابت مولو سلام كاين نركب اب كبيت شجر كناتون زغبره سلازونه مسعد حفرات ايوت افصاص ما سمع بسنكي زي دماو كونات مليونات نزحلفو 3 عامات اب معقوي تمزابلتي اب حسم يركبوا كساب حزي سلمنتايو ناب مربتهم مملاس زي تجبره كم زلكي زي سمع كان كله تمورتي ام قوت زلهم انا حزب كملس انت خوينا نصا خونو لتخبابي ابايتاون استغيروا نغرات له سفرت له كملسو هو صلو ناي تراي ممحدار بوليس ناي صتا كانوا كاتلو اقدست مدلاوات غيركايو تمزابلت كملسو غبا اتوم مدلاوات انتايو اتوم اقدست مدلاوات تبلو مدلاوات مالت ياو زرزر تلمكو يدلي فيلنا نقطه اي بحالن قدم صعبنا يفتاصما له بافت بايتاك سرح زغبوم نغرات له مستفتحت ورار صنح حزبي مردا اخدلي صاحب بيت عد سرحت له ناي قامطا غداي له تي سفرتي كيوصون كدرو ما يتقلن سفرت مزاتو له كيم توشتي لنا يزياتم حديو غبر له ما كلو قلهم كافت بوتا لغاونا بايم خدو نغراتون كرالو زدلي تلكاون يئتون زدلي ناي لوجيستكس غدياتون كملسلو تو حزبون توديو يو اتزلو فحيلكاون سلازيكون بزخنا نمتاو زدلي مدلاواتس زرزراتيام ساك ابتلمي تفصمو زلوهم نسو غنا يكون انت صقام تمورت زي موصومي انت كساحو زي غوتي توزلو اتوم وررتي الخات تገልጾም አካላት እንመንዮም ሓደ ካልአይ ነገር ድማ ክሳብ ሕዚ ክወጽሉ ዘይኻአሉ ምኽንያት እንታዩ ምኽንያቱ በስምምዕ ፕሪቶሪያ መሰረት ንዞም ሓይልታት እዚኦም ካብ መንግስቲ ፌደራል ወፃእ ዘለው ማለት እዩ ከውጽኦም ሓላፍነት ዝወሰደ መንግስቲ ኢትዮጵያ እዩሞ እንታዩ እቲ ምኽንያት ተመወረርቲ ኤርትራ አይ በሓደገጽ ቃሊማት ናይ ምሕር ሓይሊ ክልቲኦም እዮም ቶም ወረርቲ ነሎም ስምዕነትና ምስ
መንግስት ፌደራል ስለዝኾነ ከም ክልተ ሓይልታት ክወፁ ዘሎም እዚኣቶም እዮም ቦታታት ናይ ትግራይ ሒዞም ዘሎ ህዝብና ዝሳቀዩ ዘለዉ ንሳቶም ስለዝኾኑ ዘውፅኦም እውን ፌደራል ኣካል እዩ ንሕና ኣይኮንናን ንሕና ሓላፍነት የብልናን ናይ ምውፃእ ስለዚ ትምጉታት ብፌደራል ዝመፀ እዩ ፌደራል ነዞም ሓይልታት እዚኦም ቀልጢፍ ከውፅኦም ስለዘይከኣለ እዩ መንግስቲ ፌደራል ንዞም ሓይልታት ኢልካ ትገልጾም ዘለካ ንሰራዊት ኤርትራ ኮነ ንሓይልታት ክልል ኣምሓራ ክሳብ ሕዚ ንዘይምውፅኡ ከውፅኦም ዘይከኣለ ምክንያት እንታይ ይህብ ተሓትዎም ዶ እንታይ ምላሽ ይህብኩም ንሱማት ማለት ኣነ በቐጥታ ኣለኹን እቲ ግዜያዊ ምሕዳር ብቐጥታ ዘከታተሎ ግዜያዊ ምሕዳር ግዜ ሃውና እዩ ንረዳዳ ኢና ናብ ካሊእ ግጭት ብዘይእቱ መንገዲ ክንፈትሖ ኢና ጀርኩም ግን ክትኣቱ ኢኹም እዚ እቲ ዝርዝር ርክባት ያው ምስኣቶም ዝግበር ስለዝኾነ ብካሊእ ኣካል ተገለፀ እዩ ዝሓይሽ ኣብቲ ግዜያዊ ምምሕዳር ዘለው ኣመራርሓ ብሓደ ሸነኹ ኣባላት ህወሓት እውን እዮም እሞ ኣፍልጦ ክህልወካ ክኸውን ክእል እዩ ከም መራሒ ትግራይ እውን ከም ምንባርካ መጠን ኣብዚ ጉዳይ እዚ ኣፍልጦ ክህልወካ ክእል እዩ ካብ ዝብል እዩ ተረዲእኒ ልዓልከ ኮ ትክክል እዩ ተዋና ትዝርዝር ርክባት የለውን ዝብለክ ዘለኹ እዩ ግን ርክባት ይግበር እዩ ኤርትራ እውን ውፃእ ከም ዝተባሃለ ኣምሓራ እውን ክወፅእ ከም ዘሎ ኣብቲ ኣፈፃፅማ ግን ዝርዝር ምድላዋት ንሳቶም እውን ማለት እዩ ከምቲ ንሕና ምድላው ዘድልየና ንሳቶም እውን ምድላው ከም ዝደልዩ ከም ኢንፎርሜሽን እዚ እዩ ዘሎ ማለት እዩ ካብዚ ጉዳይ እዚ እንከይወፃና ንምዕራብ ትግራይን ገለ ክፋል ደቡብ ትግራይን ተቆፃፂሮም ዝርከቡ ፍሉይ ሓይሊ ኣምሓራን መንግስቲ ትክልልን ሓደሽቲ ሰፈራታት የካይዱ ወረቐት መንነት ይዕድሉ ከም ዘለው ምንጭታት ካብቲ ከባቢ ይገልጹ ኣብዚ ጉዳይ እዚ እንታይ ሓበሬታ ኣለካ ጉዳይ እቲ ኣብዚ እዋን ኣብ ትሕቲ ቁፅፅር ሓይልታት ክልል ኣምሓራ ዘሎ ዘካትዕ ዘሎ ከባቢኸ ንሓዋሩ ብምንታይ እዩ ክፍታሕ እቲ ኣብ ባይታ ይሰርሕዎ ኣለዉ ዝተባሃለ እውን እዚ እዩ ሰፈርቲ ናይ ምእታው መሬት ናይ ምክፍፋል ቦታታት ማለት መሬት ማለት ካሕርሱ ቦታታት ናይ ምሃብ መፍለይ መታወቂያ እውን ኣምሓራ ኢኻ ብዝብል ማለት እዩ ገዛ ገዛ እናኸዱ ዝህቡ ምዃኖም ይፍለጥ እዩ እዚ እውን ተቃውሞታት ነቲ ዝምልክቶ ኣካል ማለት ናይ ፌደራል መንግስቲ ተገሊጹሉ እዩ ከይዱ ከነመሓድሮ ኢና እዚ ክንፈትሖ ኢና ጥራሕ ተወሰነ ግዜ ሃውና ምርዳእ እውን ይደሊ ከም ኩልሁም ተኸታተልኩም እውን ፕሬዚደንት ጌታቸው ክሳዕ ባህር ዳር እውን ይኸይዱ ንኽረዳዳ ስሉጥ ዝኾነ ቅርጨውጨው ዘይብሉ ኣፈፃፅማ እውን ምእንትን ክህሉ ተቀራሪብካ ንምስራሕ እውን ዓበይቲ ፃዕርታት እዮም ዝካየዱ ዘለዉ ስለዚ እቲ ሽግር ብዘተ ክፍታሕ ማለት እዩ እቲ ሽግር ብምርዳእ ክፍታሕ ቅድም ሰዓብ ቀሚጥካ እውን ክፍታሕ እዮም ዝግበሩ ዘሎ ፃዕሪ እምበር ተባይታ ዝስራሕ ዘሎ ማለት ክግበር ዘይነበሮ ደውን ክብል ዘለዎ ኣቀዲሞም ክወፁ ዝግብኦም ምዃኖም ግን ብቐፃሊ ዝሓልፍ ዘሎ መልእክቲ እዩ ኣባላት ግዝያዊ ምምሕዳር ትግራይ ናብ ባህር ዳር ከይዶም ከም ዝነበሩ ትገልጸለይ ኣለኻ እሞ ኣብ ምንታይ ምርድዳእ በፂሖም ካብቲ ስምምዕ ፕሪቶርያ ወፃኢ ምስ መንግስቲ ክልል ኣምሓራ ዝግበር ዘሎ ከምዚ ዓይነት ምርኻባት እንታይ ዝዓለመ እዩ ካብቲ ናይ ፕሪቶርያ ስምምዕ ብወፃኢ ዝገበርኩሞ ውዕል ኣሎ ድዩ ሓድሽ ውዕሊ የለን ዘይፍለጥ ውዕሊ እውን ክፍለ ይኽእልን ታትፍለጥ ስምምዕ እታ ናይ ፕሪቶርያ ንፈፃፅማ ዝምልከት ድማ ኣብ ናይሮቢ ዝተገብረ እዩ ካሊእ ሓድሽ ስምምዕነት የለን ምስ ኣምሓራ ዝግበር ዘሎ ኣካል ምስ ፌደራል ያው ብፌደራል ዝስራሕ እኳ እንትኾነ ፌደራል ከም መራርሓ ንክልቲኡ ክልል ኣቀራሪቡ ነገራት ያው ብስሉጥን ብዘይገርጨውጨውን ዝኽየደሉ መንገዲ ንምርዳእ ዝፍተን ዘሎ እዩ ስለዚ ኣካል ፌደራል ዝገብሮ ዘሎ ምንቅስቃስ እምበር ንሕና በበይንትና ማለት ከም ትግራይ ዝተፈለየ ተበግሶ ተወሲዱ ዝስራሕ ዘሎ ነገር ኣይኮነን ኣብ ክልተ ናይ ፌደራል ልኡኽ ኮይንካ ንክልቲኡ ኣካላት ኣብ ገሊኡ ዝበዝሕ እውን ፌደራል እዩ ዝመርሖ ኣኼባታት ፌደራል ኣብ ዘለውሉ ክልቲኡ ኣመራርሓ እናተረኸበ ነተፈፃፅማ ክቐልል ክሳለጥ ብዝብል እዩ መበገሲ ፌደራል እዩ መበገሲ እዩ ናትና ወገን እውን ተቐቢሉ ይማየጠሉ ማለት ተፈልየ ስምዕ ግን ኣይተገብረን ተፈልየ ምርዳእ እውን ሕዝቡን ኣይተገብረን ዛጊድ ካብ ክልል ኣምሓራ ኣመራርሓ ኣብዚ ጉዳይ እዚ
زرخبكم وجبر ملسي انتي يمثل ያው بسلام نفتحي اللي تاشم يلن كم زولكو حزون مع أخل فيدرالي نبينتنا أن تقرأي نبينو ذهبوا قال يلن ذهبوا مرجع قصون يلن فيدرال دبز مرة أخيباتاتي جزي هاونا يمدلو ساتمون حزبنا بزحت قودي اللي واناون أي تدافعنا زو نجارات يوم زال علوم سلزي بسلام نجارات كفتسام ترى دارينا إيه المهين تبعهلنا خنكدل لنا ذلك سنة دليتهم يوم بطال الجليزم سنة دليتهم ناقلتون يوم ذل حزبون مزي تتححزو أبز أوان سراويت إرترا أب دوبات سجراي كم زلوا يقلت سراويت إرترا بتشبوت أبزح الساعات أبي كبابتات يوم زلوا مالت مبرع يعني أنا بزر بطاطات كأتي خلنا مبرع اللو يروب ساتي يوم زلوا بركت زل بطاطات حيزة مالو توصل وردات توسنا وسن تقرأي نايقلا بعد دروعة بسمين معرابون توسنا وسن له سلزي فتدوب ناي إرتران تقرأين تي أرمحزي توسينونا وأرمحزي بتنا الجرس منت فريد النازل بحال راح انت مريت تقرأي أبزن ذلك كزل وسنا وسن بطاطات سراويتهم تزرق حيزل سراويت إرترا نبادمة تقوصات إيرومو كم زلو زفلاتيو حزي نسخم كابقون كوتسو ديخم تسبيوم حدا كالأي دما اتزنبرا قداي دوبن أقدمو استبتسحة وعل الجرسنك بخمي معلبي كقبارلو اللو ويلكا تحسب إذا دوب قداي ناي إرتران ناي تقرأي ناي كون ناي توفيان ناي تقرأي ناي تمروك لازدو دوب زملكات كملوه فيدرال منجستيو بعلوانا قلنا بتقرأي مريت سلازلو كاب تقرأي كول صلوامي أو كاب يتبعون يوصوي مالتي بحيل كاز التحاز هنا نجار كله يهلن الجرس هون خالي بحيل مالت بمسارة حساب فيدرالون بزي أيو عمن زغبل سلازي تي فيدرال منجستي بزعادوب نايبع على قداك زرارب جن تقرأيون زمل كوتو سلاز هنا أبكت سالز جبر نجاري حزن نايدوب نايم تقرأ قدايون يكون نزلوا بحيل يزتورا ربوتا كلاك قالوا أي أو كاو كله ناي الجرس بحال ناي بعد ما يكون ناي جالس بحال حزق ما تسيخل بحيل يكون بحقي بسرعات ترى داري خاي في تسمز اللندر بحيل استحاز بوتا كله يقولون يتنحنا مركز منجستي إثيوبيا أب موضع سراويت إرترا زأمت أو جزاجة دبلدو كسام معز كوتو ويدما تي زتفرم سممع تكبر أو كخون تثبيتي جبر جزية تأمت إيه كثر حزي يلن دحري إذا كله موتن هالكيتن مستي ولك أملاخي الكاتس أو عزنا بركة قدماي منستر إثيوبيا أبي أحمد تعرقكم لهم أبي متكبر سممع سلام بريتوريا ون نزت أوتو جدا أمسجين كايونيركا بتمساسالي مس بريزيدنت إيرترا إساس أفوركي نمتعرق قربات دخم زوسدكمو تبقسو على نحنا مالت قدمنا وكينات متاوناون مش كله بسلام بحكي بسرعات دخلنا نقرنها اليوم فتح هنا نكاسا أصنيرنا امتزول كيو انتنا فيدرال منجستن كوم ينيرو نات محقة منجست لنا الحقة منجست مسارات كل ساقب فتح كاليز والأمنه نيرنا يوانو هيدنا دحر وق نابطانا سلام آتينا لنا مش إرتراون استفلي أوامين وسري أب سلام مالتي سلام الرقاص نقرات بسلام كفتح مقبار نا يودب راح يكون يا كم حزب تقرايون دليتي كل نقر بسلام بسلام كفتحنا ندلي لازم أب إرتراون استفلي أوامي بلنا نا كله قربان يكون ورحو كل نقر بسلام كرب بسلام شجرات اليوم ناوم بسلام كفتح سرعتنا تحز تحتاتنا تهاليون بأقبابه سرعتنا لوني تحتاتنا لذي ناي سلام دليت إيرترا ونجمل كتيب وأنا قص أتي قدمي كونات زنبرة دليت ناي هوحاتن ناي حزب تقرايني الكاز قالت كايو كم زلو خوينو بفولي كافتا ناي سممع بريتوريا مس منجست فيدرال اندحر تعاريكم مسي حزي كم هوحاتن كم مرحت تقراين مس بريزيدنت إساس أفوركي نمتعراق دلواتهم انتاي سقمت وسيدكم انتاي زخدكم وكيا درلو حزن احنا زوصلنا يا سقمت يلن
ድሉነት ግን ኣለና ግን ከይዱ ዝኮን ናይ ሃገር ጉዳይ እንዲዝኮን ዘሎ ናይ ትግራይ ጥራሕ ኣይኮነን ግን ከም ትግራይ ድሉነት ኣለና ብዛዕባ ብፌደራል መንግስቲ ክስራሕ ዘሎ ሃገር ንሃገር ዝግበር ርክባት ስለ ዝኾነ ማለት ከም ትግራይ ግን ድሉነት ኣለና ሓድሽ ወሰድናዮ ስጉምቲ እውን የለን ካብ ድሉነት ሓሊፉ ገና ሕዙን ኮ ቦታና እዮም ዘለው ክወፁ ኣለዎም ምስኡ ተኣሳሲሩ እቲ ናይ ሰላም ድሉነት እውን ብዝበለፀ እናተጠናኸረ ከይድ ስለዚ ካብ መሬት ትግራይ ምስ ወፁ ኢና ስለ ዕርቂ ክንሓስብ ንኽእል ኢና ትብለኒ ዘለኻ هو كون لعليا سلام تتحيز كأني تراجع زل هزبنا أنا تورير كويس إني هزبون جافش عارف في تصيم زلوا لذا سلام كفتر تغينو هبطنا هلو كلهم بس علي قدي هذا ما تنرهب نزاته نخلينا يزلوا زجن بتقول زلوا هو يحز بتحت مش فيدرال عد قدي سلاز خنا خيدو نايتقرأ راح يكون زلوا مش فيدرال من قستوني نحنا ونبغى ملكتنا بين بيتنا مش إرتران جورو نجار حزيلة ኣብዚ እዋን ምስ መንግስቲ ፌደራል ዘለኩም ርክብ ብኸመይ ይግለጽ ድሕሪ ስምምዕ ሰላም ፕሪቶሪያን ናይሮቢን ማለት እዩ ብቐጥታ ንስኻ ምስ ቀዳማይ ሚኒስተር አብይ አሕመድ ተዘራሪብካ ትፈልጥ ዶ هو ምስ ቀዳማይ ሚኒስተር አብይ አሕመድ ክልተ ግዜ ተራኺብና ኣለና ኣብ ፈለማ ዝተራኸብኩምሉ እዋን እንታይ ተዘራሪብኩም تنا جزيهم محدار متياش جزيه هو يسون يرو لازم بزعوا جزيهم محدار زملكت بعتهم زرعهم نحنا وندلنا قوام بلاس تمرزات تستجمروا اللي جزيهم سلزخنا بس مرزات أسر قديات أتصالون كل الناس قبل ركبات زملكت يتنافى لما ركباتنا نيرو تحزن العلو زلناون زم وررتي غلطف كان يموسى عدلينت تا سلام حل خان تناحر كان يمقاد قالوا تقديات بعقبه فتح كم زقبا أو ذات كوريو والنازته مستجزاو محتار تأثر يكون برسم كالوت قدياتون العلنا هنا انت يومتم كالوت قديات مسمع سلام بززامد هو تزلع الكوكويو ناي ورتين كابوتانا ناي موسى ناي تقراي زاد الحجز ناي مهاب كابجت جميرو ناي أقرب متكالي كالوت رقافات بهذا تا منقشتاو قلقلوتات تتجميرم زلو تأثروا ناي مفتاح نشطات ملكتهم تم سمعنا زلو يمكن كالي أجندا حز كلنا يهالن أو كل سمعنا زلو زر ميت سلة جبريو زلو زلو كالي خبز وساس يلن زينين بقى تقميتن كوينا أنا بريتوريا سمعنا جبراز جب النجارات أنا زرزيرنا ثمايتنا أيو زلو نردئت توهيلو بعلم لخ تكالات سبعة ردئت ناب تجراي زاتو حاجز مجبي تسرقو أب زي ما علقو كم زو على ترجاجي تصيو بزعوازي انتي تبل ردئت كرم كله نخمسي ثعبي سعرني رتزبنا وكبان عطوان سلزمرة زبنا حاجز كركب كل عينة حاجز كركب ناي مجبي كوني خليو ناي مدحاني كوني خليو قالوا تور ليد قافات ولا تتصقم وان كوينون مداورياون ولا رديت انت زي هونون مداورياون قرب فعل كله قرب كله مالتي تكفافلاون افت زركبنا له ولا تقدمي سمعنتنا بريتورياون نحتر غزيون تقونه ناي حاجز قربلو نغزيو توكسيدو زول الخنتات نسل زنوره ناكو نبصحلو نخيل خاوتاتون ناي مبصح صعرتاتون تغيري نمعلون توصل الدقافون غيري بتزدل من قد ولا يكون حاجزون وزعك زي مثلا حالفني والمساس لزنورا تنزل له انا حزب خاص حاون تغيرني افتم كففال على كله بعلو حزب صرح يزدل نيرو ببخاويون نتودب مالتي حزب توديو تم محدار افتطال لنا يسطاو خنتات مسمنا ريديت اكلات ركباتنا مغبار تزي لكن قدم صعبنا يصقوم بعلو تزبي كوميتي تايشو بوقبيلو ناف تزبي كبصح نمي تزبصح رديت تهالي مخلت 200 تهالي بتسم زقمطو قدم صعب نتزبي كوهاب كم داين سرحتونا سرحنا اينا مزينا قلكم توهايلو كن كله صورو ايه مالته يكونن ስለዚህ ጋጥም ምጥፋእ ካብቲ ዕደላውን ኮን ይኽእል ካብቲ ተጠቃማይውን ኮን ይኽእል ይፍለጥ ይነሩ ዝተፈላለዩ ስጉምታቱን በዋኑ ተወሲዶም እዮም ግን ዝቐፂል እዩ ስለ ዝቐፀለውን እዩ ረድኤት ይጠፋፋ ኣሎ ዝወፀ
እዚኦም ምሕዳር ድማ ምስ ተቐበለ ስራሕቲ ኣጻሪው ውፅኢቱን ከፍልጥ ጀሚሩ ኣሎ። ፕሮግራም ምግቢ ዓለምን ዩኤስኤድን እቲ ንዝጠመየ ህዝቢ ተባሂሉ ዝተሰረቐ ረድኤት ወግዓዊ ዝገበርሉ እዋን ኣብ ወርሒ ጉንበት እዩ። እዚ ጉዳይ እዚ ተፈጺሙ ዝበሃል ዘሎ ድማ ንስኻ ኣብ መሪሕነት ኣብ ዝነበርካሉ እዋን እዩ እሞ ሕዚ ስጉምትታት ክውሰድ ፀኒሑ እዩ ትብለን ኣለኻ። ወግዓዊ ዝገበርክሞ ነገር ግን ኣይነበረን። ክንደየና እዩ ኣፍልጦ ነይርካ ረድኤት ይስራቅ ከም ዝነበረ? ኣብ ኣጠቓቕማ እኮ ጥፋእ ነይሩ እዩ ይፈልጥ እየ ይፈልጥ ስለ ዝነበርኩ ንምንታይ ወግዓዊ ዘይገበርክሞ? ሻቡ ንምንታይ ወግዓዊ ዘይገበርክሞ? ምክንያቱ ህዝቢ ዝመፀ ሰብኣዊ ረድኤት ይበፅሖ ከም ዘይነበረ ብዝተፈላለዩ ኣጋጣሚታት ቅረቱ ይገልጽ ነይሩ እዩ። ኣብቲ ቅሬታ ዝተገለጸሉ ዝተፈላለዩ መድረኻት ነይሮም እዮም። ኣብቶም መድረኻት እውን ምስቲ ህዝቢ ርክብ እናተገብረ ተንጠፊአን ዝበለን ምስቲ ህዝቢ ኮይንካ ምፅራይ እናተገብረ ስጉምቲ ኮይ ውሰድ እዩ ነይሩ። ናብ ሚድያ ዘይቀረበ ናብ ሚድያ ዝቐርበሉ ግዜ ይነበረን ሾ ኣብ ውሽጢ ኣብተን ሕድሕድ ሽግር ዝተረኣየለን ግን ምስቲ ህዝቢ ኮይንካ ምትዕራይ እናተገብረ ኮሚቴ እንተነይሩን ኮሚቴ ዝቐየሩን እናቐየርካ ይውሰድ እዩ ነይሩ። ከምኡ ዓይነት ስጉምቲ እዩ ተወሲዱ ሽዑ ምዚ ብዝዛመድ ሚልዮናት ካብ ሓደጋ ጥሜት ንምድሓን እንታይ ክግበር ኣለዎ ትብል? ልዕሊ ኩሉ ትሕዚ ህዝቢ ናብ ሓደጋ ዘሎ ተመዛበለ ህዝቢ ናብ ቦትኡ ምምላስ እዩ። ተዓንቶ ዝለዓል ዝነበረ ተመረድቲ ወፂኦም ተብኡ ዘሎ ህዝቢ እውን ሓራ ወፂኡ ህዝብና ናብ ቦትኡ ኣትዩ እግሪ ክተክል ሓረስታይ ክሓርስ ነጋዳይ ክነግድ ካልኦት ስራሕቱ ማሕበራዊ ይኹን ኢኮኖሚያዊ ምንቅስቃሳቱ ካልኦት ንጥፈታቱ ከካይድ ልዕሊ ኩሉ ቦታ ክሕዝ እዩ። ንኡ ዘድልዮ ደጋፍ ድማ ንግዚኡ ረድኤቱን የድሊ ረድኤቱን በቲ ልክዕ ፅጉም ህዝቢ ዝተወሰነ ደረጃ እንተይኮነ እናንክኻ እንተይኮነ ልክዕ በቲ ህዝብና ልዕሊ 4 ልዕሊ 5 ሚልዮን ኣቢሉ ኣብ ፀገም እዩ ዘሎ እናተቆናጠረ እየን ዝመፃ ዘሎ ሕዚ እውን ደው ኢለን ኣለዋ ወላ ክጅመራ እየን ተተባሃለ ንኩሉ ዝኸውን ሓገዝ የድሊ እዩ። እኽሊ ጥራሕ እውን ኣይኮነን ዘድልዮን ንብረቱ ዓኒ እዩ ተቓፂሉ እዩ ኩሉ ደገፍ ክግበረሉ። ስለዚ ኣብ መጀመርያ እዋን ንእግሪ መትከሊ ዝኾን ብሃገር ይኹን ብዓለም ለኸ ትካላት ደረጃ ይኹን ሙሉእ ድጋፍ ድሕሪኡ ረድኤት ዘድልየሉ ኩነታት እውን ኣይህሉን እንተሃልዩ እውን ውሱን እዩ ዝኸውን ባዕሉ ህዝቢ ትግራይ ዝሽከሞ እዩ ዝኾኑ። ስለዚ ልዕሊ ኩሉ ቦታ እዩ ሰላም እዩ ዝደሊ ኣትዩ ክሰርሕ ዝደሊ ንኡ ዘድልዮ ድጋፋት ግን እግሪ መትከሊ ግን ብጣዕሚ ሰፊሕ እዩ። ትምህርቲ ቤታት ኣይፍለጥ እዩ ክጅምራ ጥዕና ትካላት እውን ክጅምራ ናይ ማይ ኣገልግሎት ሰባት ክጅምራ ብዙሕ ኣገልግሎት ዝዓነወ ስለ ዘሎ ንዚ ናይ ሕውየትን ናይ እግሪ ምትካልን ስትራቴጂታት ኣዳሊኻ ፕሮግራማት ቀሪፅካ ሓገዝ ይደሊ። ስለዚ ብርትዕ ዝበለ ድጋፍ ዘድልየሉ ሓንሳብ እግሪ ምስ ተኸለ ግን ባዕሉ ዝኽእለሉ ዓርሱ ብዓርሱ ዝምግበሉ ዓርሱ ብዓርሱ እውን ዝደጋገፈሉ ኩነታት ክፍጠረሉ እዩ። ካብ ብሕዚ ንዝለኣኽ ረድኤት ተሰሪቑ ኣብ ዘይድለ ረብሓ ከም ዘይውዕል እንታይ ውሕስና ኣሎ? ንሱ ስርዓት ይቕመጥ እዩ ዘሎ ናይ ምክፍፋል ዝበሃል ስርዓት ባዕሉ ሕዚ እውን ሕብረተሰብ ከይዱ ኣብቲ ሕብረተሰብ እያ ክትወድቕ ዘለዋ ካሊእ ኣይኮነን ምምሕዳር ኣይኮነን ገብራ ዘሎ እቶም ሓገዝ ወሃብቲ ትካላት ስርዓት እቲ ይመዓራረ ናይ ዕደላ ስርዓት ብቐጥታ ናብቲ ሕብረተሰብ ዝኸደሉ ስርዓት ፍሉጥ ስርዓት ማለት እዩ። ካብ ምዝገቡ ይኹን ቀደም ሰዓቢ ይኹን ኣከፋፍሉ ይኹን ዝበፅሑ ምዃኑ ዘረጋገፅ ስርዓት የድሊ ኢሎም ሕዚ እውን ምስ ግዜያዊ ምምሕዳር እናተዘራርቡ እዮም ዘለው ክጅምርዎ እውን እዮም ኣብ ተወሰነ ወረዳታት እውን ምርዳእ እውን ተገይሩ ዘሎ ክልስታ ናይ ምክፍፋል ናይ ዕደላ ስርዓት ኣብ መዓራሪኻ ስራሕ ዝጅመረሉ ኩነታት እናተፈጠረ እዩ ዘሎ። ኣብዚ እዋን እዚ ህወሓት ኣብ ምንታይ ደረጃ ይርከብ? ህወሓት ማለት ሕዚ ናብ ቃልሲ እዩ ዘሎ መኸተ እዩ ዘሎ ህዝቢ ትግራይ እውን መኸተ እዩ ዘሎ ሕዚ በቲ ናይ ፕሪቶርያ ስምምዕነት መሰረት ኣብ ሰላም ኢና ዘለና ሰላማዊ ፖለቲካዊ ቃልሲ ኢና ነካይድ ዘለና ህወሓት እውን ናይ ባዕሉ ኣስተዋፅኦ እውን ይገብር እዩ ዘሎ ብመሰረቱ እውን ስምምዕነት እውን ብህወሓት ተፈረመ ስለ ዝኾነ እቲ ስምምዕነት ፕሪቶርያ ክትግበር ብዘለዎ ዓቕሚ ናይ ባዕሉ ዓቕሚ ተሃልዩ ድማ ባዕሉ እቲ ግዜያዊ ምምሕዳር እውን ብዘለዎ ዓቕሚ እናንቀሳቐሰ እዩ ዝርከብ። እዞም ዘለው ሽግራት ገና እዮም ግዜያዊ ማለት ግዜያዊ ምምሕዳር እውን ኩሉ ክውድኦም ኣይኽእልን
كله فتحون يخلن كله تحقاقيزون كسرح سلازلو بس جزاو محدار كوينون نترقاقفة عم مسرح يزركب سمعنا بريتوريا كتكبر بملء لبي إن ناتنكسا يزركب كاو حاليف كن تزلنا اللهنات أبسك قرينا زلنا وكبير شقرينا زلنا كاو حلوف نمهارون تايم حز اللهنات راحون تيكونس نقد صالون كمينا نقيد ስለዚህ ንባዕሉ ከም መዓራሪ ንህዝቡ ካብ ዘሎ ፈተናን ፀገምን ዘውፅእ ናይ ሪፎርም ስራሕትታት እውን ኣብ ምድላው ይዝርከብ ዘሎ ስለዚ ካብ ሕሉፍ ተማሂሩ ናይ ሕዚ ኩነታት እውን ተገንዚቡ ተረዲኡ ገምጊሙ ንቐፃሊ ዝኸውን ካብ ዘሎ ሽግር ወፂና ኣብ ትግራይ ትራንስፎርሜሽን ዝረጋገፀሉ ኩነታት ንምፍጣር ናይ ለውጢ ስራሕቲ ኣብ ምክያድ ኣብ ምድላው ይዝርከብ ዘሎ ሕወሓት ኣብ ዝዋንስ ሕወሓት ካብ ቅድሚ ሕዚ ብዝተፈለየ ቅድሚ ሕዚ እውን ትራንስፎርሜሽን ተሓዲስና ገለ ዝብሉ ቃላት ሓደሽቲ ኣይኮኑን ካብ ሕወሓት ምስማዕ ሞ ካብ ቅድሚ ሕዚ ብዝተፈለየ እንታይ ዓይነት ሪፎርም እንታይ ዓይነት ትራንስፎርሜሽን ስግግር ኢኹም ክትገብሩ እቲ ውድብ ናይ ስነ ሓሳብ ለውጢ ናይ ምግባር ድልውነት ኣለዎ ዶ ከምኡ ዓይነት ሓሳባት ኣለዎ ዶ እዚ ክገልፆ ዝኽእል ማለት ናይ ሕሉፍ ልሙዲ ዝበሃል ሪፎርም ዝበሃል ኩሉ ሻዕ ሪፎርም ኮ ቃል ኣይቀየርን እዩ ተሃድሶ ዝበሃል ኣይቀየርን ግን እንታይ እዩ ተሃድሶ በብእዋኑ ዝተፈላለዩ ኮ ተሃድሶ ኣብ ዕጥቃዊ ቃልሲ እውን ኮ ሪፎርም ኣካይድና ኢና ተሃድሶ ጌርና ኢና ግን ካልእ እዩ ድሕሪኡን ጌርና ኢና ካልእ እዩ ስለዚ ትቃሊ ዘይቀየር እምበር ትሕዝቶ ምስቲ ኩነታት ዝኸይድ እዩ ኣብቲ እዋንቲ ዘለው ፈተናታት ብድሆታት ኣብቲ እዋንቲ ተረኣዩ ፀገማት ድኽመታት ንምእራም ካብኡ ድማ ሓደሽቲ ሓሳባት ምእታው ስለ ዝኾነ ሕዚ ድማ ንህሉ ዘለና ተሃድሶ ብጣዕሚ ፍሉይ ኩነታት እዩ ዘሎ ተፈፀመ ህዝቢ ትግራይ ጀኖሳይድ ገና ዋላ ዘይተደምደመ እንትኾነ ጀኖሳይድ ተፈፂሙ ሕዚ እውን ይቕፅል ዘሎ እዚ ቀይርዎ ኣሎ እዩ ኣብ ሕሉፍ ዝተረኣዩ ሽግራት እውን ኣለው እዚኦም እውን ክእረሙ ክስተኻኸሉ ኣለዎም ፀባሕ ካልእ እዩ ስለዚ ኩሉ እዩ ክፍተሽ ዝበልክዮ እዚ ናይ ስነ ሓሳብ ይኹን ካልእ ይኹን ንኣና ሕዚ ይፍተሽ ነገር የለን ዝቐፅል ነገር ተሃልዩ ዝሕግዘና እንተኮይኑ ንፅባሕ ዝቐፅል እዩ ንፅባሕ ዘይሕግዝ ተሃልዩ ክጓሓፍ እዩ ሓደሽቲ ሓሳባት እውን ክነተኣታቱ ኢና ስለዚ ተዝርዝር መድረክ ኣለዎ መድረክ ናይ ውድብ ጥራሕ እንተይኮነ ናይ ህዝቢ መድረክ ናይ ምሁራት መድረክ ናይ ዲያስፖራ መድረክ ናይ ነጋዴ ሕብረተሰብን መድረክ ከከም ተኣሽሙ እናፈላለኻ ዘተውን ስለ ዝግበረሉ ቅድሚ ውሳነ ናብ ህዝቢ ዝቐርብ እዩ ተዋና ነገር ግን ዘይፍተሽ ነገር ሕዚ የብልና ኩሉ ፈትሽና ንቅድሚት ክወስደና ዝኽእል ነገር ሓሳባት ሒዝና ክንመፅእ ኢና ንገብር ዘለና ምድላው ኣብ ምጥያሽ ግዝያዊ ምምሕዳር ትግራይ ህወሓት ክፃወቶ ዝደለየ ተራ ከም ዝተኸልአ ንስኻ ተመሪፅካ ከም ዝነበርካ ሞ ብመንግስቲ ፌደራል ተቐባልነት ከም ዘይረኸበን እዩ ዝስማዕ ሞ እዚ እንተኮይኑ ስለምንታይ ኣቐዲምካ ባዓልካ ካብ ስልጣንካ ክትወርድ ፈቃደኛ ዘይኮንካ ብሓፈሹ እቲ መስርሕ ግዝያዊ ምምሕዳር ኣብ ምጥያሽ ማለት እዩ እንታይ ይመስል ነይሩ መስርሕ ብእዋኑን ተገሊጹ እዩ ሕዚ ናብኡ ተመሊስካ ምእታው ዘድልየ ዘይመስለንን ትገምጋም ብናይ ባዕሉ መንገዲ ግምገም እዩ ዝገምገምና ይኹን ስለ ዘይኮነ በቲ ስምዕነትና መሰረት ግን ግዝያዊ ምምሕዳር ምጥያሽ የድልዩ ስለ ዝነበረ በቲ ስምዕነትና መሰረት ግዝያዊ ምምሕዳር ዝጣየሽ ሕወሓትን ፌደራል መንግስትን እናተዘራረቡ እናተራራድኡ ዳያሎግ እያ ትብለማ እናተዛተዩ ዘጣየሽዎ እዩ ነይሩ ስለዚ ተኸይዲ ንሕና ብዝመስለና ያው እቲ ናይ መኸተ ሓይሊ ብምሉእ ናይ ሕወሓት ጥራሕ እንተይኮነ እቲ ናይ መኸተ ሓይሊ ብምሉእ ሰራዊት ይኹን ምሁር ይኹን ኣብ ዲያስፖራ ይሃሉ ውድባት እውን ብዝሳትፍ መንገዲ ዓቋፋይ መንግስቲ ክኾነ ኣሎ ያው እቲ ስምዕነቱን ዓቋፋይ እዩ ዘሎ ዝርዝር ዋላ ይሃለዎ ግን ከመይ ዓቋፋይ ዝኹን ዘሎ ንኡን መሊስና ዓቋፋይ ክኸውን ኢና ፅዒርና መጨረሻ እውን ኮንፈረንስ ኣብ መንጎ ክኸልፈካ ዶክተር ደብረጽዮን ኣብ ምጥያሽ ከም ዝፍለጥ ግዝያዊ ምምሕዳር ንምጥያሽ ስምምዕ ፕሪቶሪያ ምስ ተኸተመ 5 ኣዋርሕ ይወሲዱ 5 ኣዋርሕ ዝወሰደሉ ምክንያት ድማ ኣብ መንጎ ኣባላት ህወሓት ዘለዎ ኣመራርሓ ምስምማዕ ኣይነበረን ስለ ዝበሃል እዩ ስለዚ እንድሕር ከምዚ ነይሩ ኮይኑ ሲ ንምንታይ ብፍቃድካ ክትወርድ ፈቃደኛ ዘይኮንካ ናተይ ጉዳይ ንበይኑ ዝረአ ኣይኮነን ናይ ፍቃድን ዘይፍቃድን እንተይኮነስ ዝውስን መንየ እዩ ዝውስን ኮ ውድብ እዩ ኣመራርሓ እዩ ዝውስን መን ይቐፅል መን ይቐፅልስ
ناول كأنت خوينو خالي زرواي زي ود بسرار حاون يكونن بديلت كازجبر سلازي يكونن أسرار حنا مفلات كدلي حوحات نمن يقصل زوس النصوص لزغونه بفأركا حتى تلقى زي ونا يكونن زي مقداري نازلنا حزونا مخطئ نازلنا الناوز مثلا كهون كدين خلت من شتاتنا زقلت أوجن دليت كم زنبركة أنا كخون لني نبزبل دمدامة كم زبط أخا يخوني لهم أبسم مع كم زبط حقوقهم قالوا أبالاتهم نسحيز كان بقدماء منستر أبي أحمد كم زخدك زي أي خونن خالي كيرو يلو كم سددك أي تزلنا حبريتها أبزن تايتبل مونسكو يزقل زلوا توسانس ناي ود منبر ناتي كونن يزلوا أنا إلى دما أي فلت أنا بصون أو أنا زي هونكو زبها النجار يلن كم ينورن وسانة ناي من يقصلس ناي حوحاتي كم جمير ورا ورا ما نيري بزحم زول كيو سلازي مريض أمني يوم منبر أنا بعليس كخون أي بالكوني خاتب الزلخة مرز أكو يتخيلوا خميني يرو تاي مالت تمرز أخيدي حجيات نجزاو من محدار كون اللي هو مستوى مسرح نيرون ديو كمين نيرو تخيد استنجارنا من تحاريهم أو كما سرار حنا بومبريو نجزاو نيزخنا ناي منجست مراحي أفتو بومبر كالاي سالسا يقولون بومبر بقت سالون نجزاو محدار تمرح بقت تايب تمريسو بقطع مالت ياو أسرار حنا ونسيو جن بدمص ونرينا ينا 38 بسلسته استوحال الوانسي 38 يقصل زول دغاف سلسته ما تقامو نيرو بتناي مجمريا مالتي كما كايدا غنسوني بدمصوني حليف كم قالوت بمدباي كم قالوت ابالات نايت غيزيا ممدار صراح بصامي مدب مع هلاي كوميتي خاري يتصدق زي دليون يغير ስለዚህ ናይ ፕሬዝዳንት ብዝተፈለየ ናይቶም ኣባላት ድማ ብምደባን በመጨረሻ ብድምር ማለት እዩ ከምኡ ኢሉ እዩ ጸዲቑ ኸይዱ ሶዚኣታ ትካላዊ ኣሰራርሓ እያ ብትካላዊ ኣሰራርሓ ዝተሰርሐት እያ ማለት እዩ ነዚኣ እዩ ዘይተቐበለ ኣብይ ማለት ናይ መጀመርያ ነባር ኣመራርሓ ኢኻ ያው ትመኸተውን ጸኒሓ ኢኻ ካልኦት መናእሰይ ካልኦት ምሁራት ካብ ሲሲ ዘይትገብሩ ዝብል ሓሳብ የተለኣዩ ዋዚእና ወሲድና እዚህ ማህላይ ኮሚቴ አጥጨው ዘሎ ናትካ ድማ ናይ ምጽዳቅ አይኮነን ታሽሙ ዳያሎግ ይዚ ዝብል ህወሓትን እቲ ፌደራል መንግስትን እናተዛራረቡ ያተል ኮርስ ዝርርብ ይዘውን እዩ ግን እንተዘይ ኮነ በኻሊ ተቃውሞ ይብልናን ግን መናእሰይ እንትኾኑ ንስኻ እንተሓገዝካ ሓይሽ ኣነውን በዚ ክሕግዝ ንስኻ እምቦ ሓግዝ ለዝተመሃርካ ምስራሕ ይሸና ዝብል ነይሩ ግን ፍሉጥ እዩ كم إلك يداري كقصل سلزيولو سستفعله نعم مرز أتأتي يدحر كالي مستقل تجارة مالتي سوزي تكايداي تناي مرز كايدانا بعلو تودب كوسن سلزلو ببول كناون سلزين وسد ببول كناون نخون نخون سلزي بحال نفتح تكالو سراحة أتيا نفتح تكالو سراحة أتيا دما مرز كايدنا مجرشو بريزيدنت جيتا شوردا تمريسو صديقنا فرعات له مالتي سبب سلطان هوحات دحري إذ كله هلكيت سلمنتاي كاب سلطان زي وردو نزيز تأفأ السبكم من يحلف النت كوسدلو حزبون كقرص وزدلي جنا أنا يودعنا ينزلنا استودع عمام يبلنا أما خطأ ينزلنا حزب تجراي جنا أبتحتي ورتي زلو كورتي وز عسنا مستعد سوايا تجمعيمو تاي غوديلو تاي ناتفينا من يحتد زبلس الله غزي ዝተዓጽወ ነገር ስለ ዘይኮነ ከይዱ ዘሎ ገርና ኢና ንወስዶ ዘለና ትናይ ተሓታትነት ከም ዘሎ ኮይኑ ዶክተር ደብረጽዮን ምስተዓጸወት ብለን ለኻ ግርም ሕራይሱ ንበልሞ ድሕሪ ትቕሉ ህልቂትሲ ህወሓት ንምንታይ ካብ ስልጣን ዘይወረደ ምክንያቱ ንምንታይ ዘልዕለልካ ዘለኹ መኸተለና ትብልዎ ኣሎ ብተደጋጋሚ ሓቃፍ ዝኾነ ንኹሎም ውድባት ዘካተተ ንኹሎም ምሁራት ዝሓቆፈ ጊዜያዊ መሰጋገሪ መንግስቲ ክጣየሽ ኣለዎ ዝብል ብተደጋጋሚ ካብ ብሄራውያን ውድባት ትግራይ ዝቐርብ ዝነበረ ጻውዒት እዩ ስለዚህ ህወሓት ኣነንተ ዘይኮይነ ዝበለሉ ምክንያት እንታይ ንምንታይ ካብ ስልጣን ክወርድ ዘይደለ ከምዚ ዓይነት ጻውዒት ከቅርቡ ከለው ባዕሉ ካልኦት ጠቐነታትን ስማስምን መፈራርሕታትን ብወግዓው ዝኾነ ደብዳቤ ኣውፂኹም ከተፈራርሕዎም ኢኹም ትረኣዩ ነርኩም ስለዚህ ንምንታይ ኢኹም ካብ ስልጣን ክትወርዱ ዘይደለኹም እቲ
نايب سلطان زديب زورد حزبي ما نمسب مأسي ورد سلازولكا ما نمسب مأسي حدق سلازولكا حدق يكون أو حات كيف التي بس تقرأي كوي مريسوا بس تقرأي يستمر ما بس تقرأي يزورد نايب بريتوريا سمع خالي من أنت سلام توهايل استخاف لي كذا اللي سؤالكم زي وركم زبال نابي هو الرد على فنت كون حزبي مريسوا زديبو حزبي زورو درما حزبي زخونه ودب يوردو زخونه خاليون يوردو مالتي لازم تخيدي نصورن قلصني حزبي أب مرز تግራይ 2.7 مليون حزبي نحوحات دمصو كهب كالو دما كابزي ناي حزي دماو كنات حويسو كاب استفلاليو حدغاتات نختدحنو እዩ ድምጽ ይሄቡ ህወሓት ካብዚ ሓደጋዚ ኣቀዲሙ እዚ ሓደጋዚ ክመጽእ ይኽእል ከም ዝነበረ እናፈለጠ ግቡእ ምድላው ብዘይ ምግባሩ ካብዚ ሓደጋዚ ኣየድሐነናን ዝብል ቅረታታት ድማ ካብቲ ህዝቢ ባዕሉ ዝስምዓሉ ኩነታት እዩ ዘሎ እዚ ኣይጻባን خيدي نايتي خوينات دغاغمه يزገልጾ ዘለኹ ኣብ መኸተ ኢና ዘለና መሊእና ተገምጋም ኣይቀረብናን ምስ ገምገምናዮ እንታይ ተዳልዩ እንታይ ዘይተዳልናሉ እንታይ ጎዲሉ መን የጥፊኡ ሽዑ ዝረአ ኮይ ኣብ ዘይተዓጽኦ ጉዳይ ኮይና ሓዚ ኣይድሐንኩምን ኣይበልኩምን ባል ህዝቢ ትግራይ ልዕሊ ኩሉ መኪቲ ህወሓቱን ኣቀዲሙ ግንባር ይሄቡ መኪቲ ካብ ነባራት ኣመራርሑ ጀሚሩ መስዋዕት ከፊል እዩ ክግበር ዘከኣሉን ገይሪ እንታይ ዳ ይጉድሉ ዝበሃል ድማ ብገምጋም ይረአ እንታይ ዳ ይጥፊ ዝበሃል ድማ ብገምጋም ይረአ ነዚ ዝኸውን ግዜ የለ እዩ ነዚ ዝኸውን መድረክ እንደለና ኣብ እዋኒና ኣብ ሚድያ ኮናን ተሓታትነት ኣብ ሚድያ ኮናን እገለ ዘይወረደ እገለ ዘይደየበ እውን ክንዝል ንኽእል ምስ ተረኣየ ምስ ተገምገመ ህዝቡን ርእይቶ ክወሊ ኩሉ ርእይቶ ክወሊ أو تمسريتك صفات تايو نيرو ام مدلاون تاي نيرو ام كيدن تاي نيرو غزياو محدار تاي نيرو زبل بغمغام زره ነገር ስለዝኾነ በእዋኑ እንተራና ይዝሐሽ ህወሓት አንጻር እቲ ግዝያዊ ምምሕዳር ከም ዝሰርሕ እዩ ዝግለጽ ኣብዚ እንታይ ትብል ምስ ኣይተ ጌታቸው ረዳ ዘለኩም ርክብኸ እንታይ ይመስል ኣይተ ጌታቸው ረዳ كم جزاوي بريزيدنت جزاوي من محدار تجراي بخم إخا تقلصو دكتور دبرزيون ركب بزملكات أنتوني قلصو فتيني زي بريتوريا سمنت بحوحات تفرم بحزب تجراي سمرت منجستي فريسو جزاوي محدار كنت عايش تسامم هنا سلاز غنون قبو الله مالتي حوحات زغني يكون مالتي جزاوي محدار عايشو دقيفو خيد زي مش فدرال راح يكونن علم لها سمنات مثل زغنا علم لها قبؤون لوي تفتعت مع زملكات وحات يا ودبي كم بوليسكا ودبي يسرح جزاهم محدار من اي منقص راح يسرح لازم كم بارتي منقصن كوينهم كاكثر حلهم زفلا اليوم كاسي لان بعلم امام اللهم مالتي بارتي منقصتي زرهب قداي كنت تجلس كله يو سمعنات له نايب او كل بريتوريا سمنات سلازغنا تمرص منجست سلازي يكون تاسمعنا كتفصم غبو لنا مال كمولقه لبريزيدنت ጌታቸው ረዳ بخميت ገልጾ ጊዜያዊ ምሕዳር መብዛሕቱ ኣመራርሓ ህወሓት ፕሬዚደንት ጌታቸው ረዳውን ሓዊስክ ማለት ስራሕ ፈጻሚ ናይ ህወሓት ተመሪጽዩ ንህወሓት ወኪል እዩ ዘሎ ካልኦት ኣባላት እውን ኣሎ ዝበዝሕ እውን ጊዜያዊ ምሕዳር እውን ናይ ህወሓት تب كونفرنس زتلقنا يو حمام جزام حدارون حوحات مستقبلي ثلاثة خنا حوحات جزام حدار كدقف قبوا له جزام حدار ما ببريزيدنت ጌታቸው ረዳ ዝመራሕዩ ስለዚ ከም ፈጻሚና ሕወሓት ጥራሕ እንተይኮነ ከም ፕሬዚደንት جزام حدار كدن كندقفو ማለት كم زفلت أمرارح حوحات أب استفلاليو ورداتات سجراي ننوح وان أب أخيوا تسأميدو زنحلو قنتاتي نيروم قلنا دمام مرحتي ناي ورداتات يمرت كم زنبرة يشوم كم زنبرة يقلت يوم نسيعبو تجزاو من محدار أب ورداتات سجراي بزي أفلتو زخانة يكون عينة شومت كي كايد متنقطها زوز الله قد أمن نيروم أزي أمونغو زلو متحرفة في الزرقيو زبلو وجنات اللوم تردي إن جن من متحرفة في بلانزيا أسرار حياة
ካባፍልጦ ግዚያው ምምሕዳር ወፃኢ ዝኾነ ዓይነት ሹመት ከይግበር ዝብል መጠንቀቕታ ካብ ምንታይ ዝመንጨው እዩ ሓደ ካልኣይ ነገር ድማ ህወሓትኸ ግዚያው ምምሕዳር ተጣይሹን ከሎ ንምንታይ እዩ ሹመት ክህብ መሪፁ متكايدا كوي زي مردا زنحز كل تكالات يمزيهم بارتي كنا بارتي راح يسرح منقص كأني منقصتي يسرح بارتي صويلو شو ما يكون حزبنا يجزاهم محدار زلو مرارها بارتي ريو يو كم أهلا كوميتي وسينو كابيني خونولو مالتي أكلنا يتكاو بريزيدنت كذا شورا داجي ميركي أكلنا يتكابيني كابزوز أنت هالين ما سويل كاو ردا كوي شو من ورد هذا الشباب ناي ورد بيت مهري ناي تابعون بيت مهر له أسرح سرعات كله بارتي سو إلى يشوب ناشمن ون بسرعة كم ناي بارتي كم إنفورميشن كله زلوا ناي منقستر ما ناي منقستر سرار حلو ناي بارتي ما حورجن له قبل على حساب تحتي قبل على حساب تحت زلوا حساب طابعات ولا واحدات نولن ناي على المدرخات اللون بمرساي كم ما أخل استشمس سبيلن بسرعة يكون إنفورميشن كم ما أكل استشمام مالك ببخابة بيو وعلى تجيري ناي ودبون وعلى له ناي من كسرمات بيت مهر له بزع أجواب استجابت سمنبر طه شمتون يلن لازتي زي تهال مالت حوحات شيء مولز بهال جاوني زي تجاورنا جاروني زي العزله حمزقو ناي خل ناي من كسرح ناي وعلو مسرح اللوي بيت مهر كوي بيت مهر مسرح عزله ناي ود مدرخات ما ناي وعلم كونفرنسات له كله تكالا وسرار حتى قتيلو زتفت سمنبر متحمزاتون አይኖሩን የውሉን አብዝ እዋን ህወሓት ምስ ቦርድ መረፃ ኢትዮጵያ ሕጋውነቱ ንምምላስ ኣብ ዘይምስምማዕ በፂሕሎም እዚ ጉዳይ ብኸመይ ክፍታሕ ከም በሓድሽ ይመዝገብ ዝብል ውሳነ ተጸኒዑኸ ዝህልወኩም ኣማራጺ እንታይ እዩ ዕጫኹም እንታይ እዩ ክኸውን ዓደት ውሳነ ቦርድ መረፃ ዝበሃል ተኸታቲልኩሞ ተኾኒኦም ጡርዚ ብ2013 ጥሪ ውግእና ሃለና ሰሪዝናኩም እዮም ዘሎ ካብ ሰላም ወፂኹም ኣብ መኸተ ስለ ዝነበርኩም ብዝል እዩ ሕዚ ምስ ተሓተቱ ያው ከም ብሓድሽ ተመዝገቡ እዮም ኢሎም ዘሎ ከም ብሓድሽ ከዓ ክንምዝገብ ይንክእል እዚ 50 ዓመት ዝገበረ ውድብ ሓድሽ ገና ሓድሽ ቆልዓ እየ ኢሉ ሓድሽ ፓርቲ ኢሉ ከምዝገቡን ይኽእል ክምዝገቡን ዘይኽእል እዩ ብስሩ ተዋና ነገር ግን እዚ ተቐባልነት የብሉን ታዩ ይወሉን ተይኮንስ ተቐባልነት የብሉን ሕዚ ነውጉዕ ዝነበርና እዩ ብስምዕ ፕሪቶሪያ መሰረት ንሕናን ፌደራል መንግስትን ንሕናውን ፌደራል መንግስቲ ኣፍሉጦ ሂብና ፌደራል መንግስቲ እውን ህወሓት ኣፍሉጦ ሂቡ ተፈራሪሙ ዘሎ ወላ ኣሸባሪና ወላ ትግራይ መንግስቲ ይኹን እናበልና የለን ምስ ህወሓት እየ ዝፈርም ወላ ኣሸባሪ ይኹን ድሓር ክነልዕሎ ኢና ምፍራም ይሕሸና ኢሉ ዘሎ ኣፍሉጦ ተዋሂቡ ኣቐዲሙ ብትስምዕነት ዝተወደአ ነገር እዩ ድሕሪ ካት ቤት ምክርታት ትናይ ኣሸባሪ ዝነበረውን ኣልዒሉ ካብኡ ሓሊፉን ኣመራርሓ ህወሓት ዝነበሩ ኣብ ቤት ማእሰርቲ ክስታት ነይሩ ተላዒሉ ተፍልጦ ዝተወዲ ስለዚ መረፃ ቦርድ ነዚ ክፍፅም ዘሎ እምበር ከም ብሓድሽ ተመዝገብ ከም ብሓድሽ እንደገና ወይ ክስ ኣቅርብ ዝበሃል ናብ ቤት ፍርዲ እውን ክይዱ ንብሎምና ስለ ዝነበሩ እውን ኣይኸውንን ስለዚ ተውሳነ ናይ ውድብ ማእኸላይ ኮሚቴ ዝወሰኖ ብሕጊ ብይግባኝ ናብ ቤት ፍርዲ ኣይንኸድን ኣብቲ ስርዓተ ይንኣቱን ናትና ፍልጦ ተወዲ እዩ ፀኒሑ እዩ ካብታ ፕሪቶሪያ ትጅምር ስለዚ መፍትሒኡ ፖለቲካዊ መፍትሒኡ ዲፕሎማስያዊ ስለዝኾነ ድማ በዚ ውሳነ መሰረት ላዕሎት ኣመራርሓ ናይ ፌደራል መንግስቲ ባዕሎም ዝመዓራረ ዝጎደሎ እንተሃልይዎ ቦርድ መረፃ ናይ ሕጊ ይኹን ናይ ካሊእ ባዕሎም የመዓራር ኢሉ ንሕና ግን ተመሊስና ይንኸድን ኣይንጠርዕን ስለ ዝበልና ከም ብሓድሽና ምዝገባ ዝበሃል ነገር ዘይሕሰብ እዩ ስለዚ ፖለቲካሊ ክፍታሕ ዲፕሎማስያዊ መንገዱን ክፍታሕ እንተዘየለ ዳስምዑ ንባዕላ እውን ኣይትቅፅልን ማለት ስምምዕ ፕሪቶሪያ ህወሓት ፈሪሞ ህወሓት ፈሪሞ ህወሓት የለን ተተባሂሉ ካልኣይ ወገን የለን ማለት እዩ ኣብዚ ጉዳይ እዚ ምስ ቦርድ መረፃ ኢትዮጵያ ኣብ ዘለኩም ምውጣጥ ማለት እዩ እቲ ጉዳይ ናብ ሕብረት ኣፍሪቃ እውን ከም ዘፍለጥኩም ገሊፅካ ነይርካ እንታይ ምዕባል ኣሎ ገና እዩ ትክክል ኣይኮነን ጉባኤ ኣይኮነን ኢሎም እዮም ግን ያው ውፅኢት ኢና ንፅበ ዘለና ዋላ ፖለቲካ ኣመራርሓ ዘኒአው እንኮ ትክክል ኣይኮነን መረፃ ቦርድ ዝገበሮ ኢሎም ኣሎ ግን
زقالاتي زرواتاتي نحن ندلي ጭቡጥ ውጽኢት እዩ መፍትሒ እዩ ንሱ ክሳዕ ዘይኮነ ኣውንታ እዩ ክሎ ዝኽእል ኣውንታ እዩ ዘሎ ተስፋ እውን ኣሎ በዚ መንገዲ ዝፍታሕ እዩ ዝብል ክሳዕ ዘይተፈትሐ ድማ ያው ክንቅፅለሉ ኢና እቲ ፖለቲካዊ ቃልሲ እውን ዲፕሎማስያዊ ቃልሲ ኣብዚ ሓደ ነጥቢ ክውስኽ እሞ ቦርድ መረፃ ኢትዮጵያ ነዚ ውሳነ እዚ ምስ ሕለፈ ዝተሃገረ ናይ ህወሓት ሃፍቲ ክውረስ ተወሪሱ ንዕዳ መኽፈሊ ክኸውን ትውድብ ንዝኣቶ ዕዳ ማለት እዩ ካብኡ ዝተረፈ እንተልዩ ድማ ንትምህርትን ስነ ዜጋን ክውዕል እዩ ውሳነ ሕሊፉ እሞ እቲ ዝተሃገረ ሃፍቲ ህወሓት እንታይ እዩ መጠኑ ኸ ክንደየና ይኸውን ካልኦት ንብረታት ኣለው እቲ ዋና ግን ገንዘብ እዩ ገንዘብ ኣብ ባንክ ዝነበረ እዩ 70 ሚልዮን ዝኸውን እዚአን እንተን ምልሱልና እውን ዝበልናዮ ማለት እዩ ብገንዘብ 70 ሚልዮን ብር ዶላር መለኪዑ እንታይ እዩ ዋ ናይ ኢትዮጵያ ቅርሺ ኮይ ኣብ ኢትዮጵያ ባንክ ኮይ ኣብ ወፃኢ ኣይኮነን ቅርሺ እዩ ብሰንኪ እዚ ኩናት ስድራ ዝተበደሉ ከምኡ እውን ግዳያት ባዕሎም ፍትሒ ይረኽቡ ዶ ይኾኑ ጉዳይ ፍትሒ ኣብ ምንታይ ደረጃ እዩ ዘሎ ኣብዚ እዋን እዚ ዶክተር ደብረጽዮን እቲ አንተ ዝገለጽ ኮይት ባታ ምስ ግዜያዊ ምሕዳር ምርኻብ ይጽቦ ነይሩ ካብ እንታሽ ዝግበር ግዜያዊ ምሕዳር ወኪለ መልሲ ክህበ ይክእልን ኣነ ንስኸውን ቦርድ ናይ ህወሓት ኢልካ ክፋሊጥ ክን ባይ ከተብል ቦታ ዝኹን ጽቡይ ነይሩ ሕዚ ዝፈልጦ ዘረባ ኣብቲ ግዜያዊ ምምሕዳር ዘለው ኣባላት بخالق وجن أبالات حوحات سلازخونو كبعوي دما مراحي تجراي سلازنبرخا أفلط أيبل كان أبزي أفلط الله نجن ونبعلم بقطع محتاجهم يصبوا زبدي زلني قدايت حتى تنت أب زملكة نتبي معرة توم كالوت حتى يوم تبلوم أبتكونات استساتفو منجست إثيوبيا مشاركتو سراويت إرتران حالتات كل لامحران نسخم نرسخم ك تحتتينا لكم دو تعملوا دحرت جمجم نرأيه أنتو مليسي مستجمجم زي حتات أكل حتات ودي بحتات أنا حتات قال حتات مالتي توجع جن نجون سيروجي أما خاتينا يرنا أما كل حالنا يرنا مسكالوت وررتي بمعارض الارتحاتات نتقل كما تسيغل أب مرحنة جزاء ودب أب تجراي زنبرة هوحات سلازخونا توجع كم زخيل لنا فلتة قديمو أي تخلخلن حدا خلأي دما مس منجست فيدرال زنبرة متفنان سماي مس عرقة أب كندي نتكونات مزححال نزنبرو وترتات مزححال نبكونات كعبي جيرو إيو نابنت حدا زل على ندجنا بتدقاقامي بعد خاتولو زنبرة نجر نيرو دمس هزبي سمع ويك سمعيو حدا خال أي نجر دما وتدراوي مرئيتاتكم ترئي نيركم أزي حدا نتخونات زدرخ أيو زبل قرتاتات يسمعيو بابو ملعالك صبو يو جن حزون كزرزرو زي دلي زي نوعنا هنقورن مثل حال كنقبر فتينا ناس قودلن يقودلن كدريو جمجام يزلزلو زي حتى توينها بعقبابو حتى كازوس عجن توينات نهزو قراي نمدفع أما راحة زي أولو ويود زي أول سنة بزل تكونس هزو قراي كنمبركو مئة عامة ندحرت كمالسو نابسي ألكون أتو هايلو استجمر هناتي وقع مستجمر بنات وتحضر وقع مستجمر ترحون تهونا يفلت كوين قدم يلو قد مخلت سلسة عامتات قرمنا وكينات متهونا قبل علي تقرأي زمار وفر مالي سلازي تحاسي ولو استسرحي سرحي احنا سلت تزارونا حدش هناتات ويحدشنا وقع هناتات فترونا يخلت تعجزنا بسلام نويو دمسنا وني سمع زبهازلو نوي دمسنا ونك سمع له تزي تسمعيو ያው ክስማዕ ኣሎ ዝበሃል ነገር ሱቅ ክንብል ኣይንኽእልን እዩ እንታይ ይግበር ከም ዘሎ ንፍለጥ ስለ ዘሎ ማለት እዩ ተዛቲኹም ክትተርፉ ወይ ምኻልኩምን ዝኩናት እዚ በኣና ፅዒርና ኢና ኩሉ ክግበር ዝከኣል ንሕና ናይ ዓደብ ዘይኮንና ኣለውን ኩሉ ንዞም መራሕቲ ዓለም ደብዳቤታት ፅሒፍና ኢና ስግኣት ኣለና ኩናት ከይውላዕ ሓዲኡ ገበሩ እተው ኢልና መረዳእታት ኣሎ እቲ ዋና ነገር ግን እዚ ንበይኑ ንሪኦ ከም ዘልክፎ ስለ ዝኾነ ብዙሓት ነገራት ስለ ዘለዎ እዚ ጉዳይ እዚ بوجنا سلام بسلام كله فتح ولا تمرس أول مالك بعلو مرس أبورنا إثيوبيا ككايدو لاتينا خوينا دو دبي
وكالي ولا يترف أنا قن إحنا قن سلا ندلي حزبنا قن سلا زدلي بعلهم أكايدوا لنا تبدأ بكوينا صحيحنا سلازم نقول فليدنا هنا نعلمنا فليدنا هنا سلازم كأد بقنا غيرنا هنا زقود اللي انت هاريدو هم زلكوي نافت جمجمات رأيه بجمجم زرع نجارات بزقود أصل زي كاليه وقعت أبلات حيلتات تجري حكمنان أخل مجبن أين ركبن نتأمل لنا كاب دياسبورا بالسمنا زتأكب جنزب نبانا أي متأن ترسعنا بمبال بترجعامي سلفي تقاومو كم زكايدو يفلت نأتها حز أمن مسعي أمن ملكيتك انتي تبل دقاقي ملكي أمبر زي بغطتها جزاو محدار تمر حق الدعيو معلو يزم حدرو ذلو سامعي يا خزارة مالي تي تساقم كم ذلو سامعي عنو يفلتي قدام زمن كتم أكلات بغطتها نافت كل دعاتهم مستم تساقمو وقعتون تزاراريبهم مفتحون كلام صعب غميطهم يسرحكم ذلو يفلتي قال لي بوان يتفتح له قال لي بوان زي تفتح مهانو سلاز تفلت أون قريتاون كم زارو يفلتي سلاز زي تزمل كتا أكل نؤذو زخون حيل سب مديو تساقمه مفتح يسرح كم ذلو يفلت سلازي أب تي مفتحي انتي كخون يخلاب زبل جزياو من محدار يكمل لسو زلو بزبل ملاش وسيدة كم حدا نت كونات التمرحو زنبركا مرحي ناي تجراي نبر حالتات تجراي أبزقوان أب كم عينت كونتات يركبوا ترتوهم لو خلو ناب demobilization كأطيو انتو هاي لمزلو كساب demobilization تي ناي ججز أمون زخدو ناي تجراي زخون سراويت ناي تجراي ناي تحيلو هون مدواتات ساعة جبر أبز تمدو بوتاتات ناي عالم جمجمات حالواتات الناقور يمزل تركوز له لذي أبسق قريم زلو قال لي له يبلو من هذي أبسلامي نازلنا كسع نتي ورارون كاب تقراي زوص أبوتو أملو ومررت مسوصو نتقراي زاد اللي حيلي ناي بوليس حيلي هون ناي ملشا حيلي مستفلتات تسترف نناب غزو توديبو أقر متكالت وهايبو ناب سلاماوي ناورو كأتو زقبر سرحتات اللو زقبر مدلوات اللو أو كم عينت كونتات يمزركو سراويتنا نب خالق حتو كنسجر أبتي نخلت عمت زقات على دماو كونات بوجنكم كندي زأكل سب كفيلكم بحفشو كندي زأكل سو زخون مويتو زبل جمجام لكم بوانو كجلسي استسووا ناي فلوتيام بعلي دما بتسمركتو أكل نحبر نهزبو كفلتي ناي مرتي يكون كانت نجاراتهم تلزلهم نوزد اللي تلمي ينادالو يمزلو نوزد اللي تقافات يدالو يمزلو بعلي قلص ينهزو معزيو تقوان أبز قوانكو أدتات تقراي دهاي دقنا أبيلو بمبالك الشعالان زتقادلو دقن كداليان فوضو هوسبيتالاتن كبابتاتن ينكلابتا كمزلو أيو زقلت امو معزيهم أبز قوانيكم قرص أبيلكم سي معزيو نسدرابيتات دهاي دقن كتفلتو جزاو محداري زفلت جزاو محدارون مدلا يقبل كمزلو يزفلت بزا معلت زي عيلو كم زي غمتا قن يفلتي مدلا مسودا كفلتي حز دما دكتور دبرتين نابولقخا أبت أوان كنات ناب زقوان فخا أقات أمتات كنمت كم زفلت تسرع كنات كم زلو خوينو زيادة دما منقستي إثيوبيا نأمرارحا وحاتن أمرارحا حيلتات تقراين زهادنلو كونتات كم زنبر أيو زقلت اسكي أبت أوان نسلز ترف كالو ويدما زي ترسعو كبيد أقاطامي اتبلو أو قعنا حق المزراب زاد اللي يزول نقر يولين نايولك تقوان فوق قلس هاي رأينا تقوان فوق كل تقرأ يزقطمو كل تقرأ لا يزقطمو اللي أو كندي صعبا زوجة قال إدما بس مسواتون زقفله أكل زقودا ونلو أنا تسوى أخون إني هو بهوت أكل لي ونقودا أخون ولا تقودا أخون إني هو بأكل
ካብ ክንደይ ነገራት ክንወፃው ያው ፍሉጥ እዩ ኣብ ውግእ ስለ ዝነበርና ማለት እዩ ተዝርዝር ኣብዚ ከምዚ ለወፀ ኣብዚ ወፀ ዝብል ነገር ግን ዘድለ ኣይኮነን ብዙሕ መስዋዕቲ ከፊልና ኢና ብዙሕ ኣካል ጎዲ እዩ ህዝብና እውን ብዝተፈላለየ መንገዲ ሓደ ጉድኣት ኣብፅሕ እዩ ስለዚ ናተይ በዚ ኣተይ በዚ ወፀ መባል ስለዘይተረኣየኒ ናብ ዝርዝር ከኣት ዘደለሁ ግርም ትናትካ ናይ ወልቀኻ ክንገድፎ እሞ ምስ ብዝዛመድ ናብ ጥሪ 2021 ክንመለስ ነባራት መራሕቲ ህወሓት ኣምባሳደር ስዩም መስፍን ኣይታ ኣባይ ፀሃየ ኣይታ ኣስመላሽ ወልደ ስላሰን ካልኦትን ተቐቲሎም ኣብቲ እዋን እቲ ኩነታት ከመይ ነይሩ ኣብ ከመይ ዓይነት ኩነታት እዮም ተቐቲሎም እዚ እውን ብዕሊ ክግለጽ እዩ ከመይ ኢሎም ከም ተሰውኡ ዝርዝር መፅናዕቲ ጌርና ኢና ንኡ ዘድሊ ኮሚቴ ነይሩ እዩ ከመይ ኢሎም እዮም ተሰዊኦም እዞም ብፆት እዚኦም ኣብይ እዮም ተሪፎም ከመይ ኢሉ ፀላኢ ረኺብዎም ክሳዕ መጨረሻ ዝነበረ ኩነታት ተቢል እዩ ተፃሪ ብዕሊ ልክዕ ከምቶም ካልኦት ስዋኣትና ማለት እዩ ማለት ኣብቲ መጨረሻ ኩነታት ናይ መስዋዕት ዝነበረ ብዕሊ ክንገልፅ ኢና ንበይኑ እንተዘይገለፅኮ እዩ ዝሓይሽ ኣብ መወዳእታ ንርእስኻ እንታይ ዓይነት መራሒ እየ ኢልካ ተኣምን ኣብ እዋን መሪሕነትካ ልዕሊ ፍርቂ ሚልዮን ህዝቢ ጠፊኡስ ንሓዋሩ ህዝቢ ትግራይ ብኸመይ ክዝክረኒ እዩ ኢልካ ትሓስብ እዚ ብዝምልከት እውን ቀጥታ መልሲ ከበይደልን ይቕኒየለይ ፕሬዚደንት ትግራይ ነበር ኣቦ ወንበር ህወሓት ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ንዝሃብካና ቃለ መሕተት ብስመይን ብስም ተኸታተልትን ኣዝየ መስግን ክብረት ይሃበለይ ዝኸበርኩም ተኸታተልትና ምስ ፕሬዚደንት ነበር ትግራይ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ዝነበረና ቃለ መሕተት እዚ ዝተኸታተልኩሞ ነይሩ ንምክታልኩም ኣዝየ መስግን ላያን ፅጋብ ምሳኹም ፀኒሐ ሰላም